ئىككى ھالەت ئاشپەز دېسەم نۇرغۇن دوستلار ئىشەنمەيدىكەن. بۈگۈن مۇشۇ دادامنى ئاتايىن يۇرتتىن چاقىرىپ ئەچىقتىم. ئۇششاق بولۇپ كەتسىمۇ ئالدانمايدۇ بۇ. بۈگۈن مۇشۇ قولى بارلاردىن ئېتەلەيدىغان چىڭميەن قىلىش ئۇسۇلىنى ئۆگىتىپ قويايلى. كەتتۇقمۇ دادا؟ كەتتۇق. باشلامدۇق دادا. ھە، باشلايلى. قىچىماي بولامدۇ؟ قىچىماي بولدى بۇنىڭغا دېگەن تاماق دېگەن قىچىماي ئوخشايدۇ. 1,5 سائەت ئۇخلىساق بولدى. 1,5 چۆمۈچمۇ؟ ھە. مانا. يېتەمدۇ؟ يېتىدۇ بولدى. گۆشنى سالامدۇق ئەمدى دادا؟ گۆش سالىمىز ئەمدى. ھە. ھە، قۇرۇق مانا. قارا گۆش، ماي ئارىلاش چىقسا بۇ تاماق ئوخشايدۇ بۇ تاماق دېگەنچۇ. ھە، بۇ گۆشلەر يۈگۈرۈپ تۇرىدىكەن بۇ قازىنىڭدا. ئۇزاق قورۇيمىز ئىكەندە بۇنى كۆيدۈرۈپ. پىشىقراق چىقسا يېيىشلىك بولدى بۇچۇ. بولدى ئەمدى. پىياز سالامدۇق؟ ھە، پىياز سالىمىز. ھەممىنىمۇ يېرىمىنىمۇ؟ يېرىمىنى سالىمىز. بىر چېتى. يېرىمى، ھە؟ ھە. ھە، بولدى، بولدى، بولدى. بىز بىر ئازراق قورۇۋالىمىز پىياز دەپچۇ، بىز پۇرىغا چىققانچە. ھە، بولدى ئەمدى. ھەم دوجان سالامدۇق؟ سالىمىز، دوجانمۇ سالىمىز. دوجان سېلىپ بېرەيمۇ؟ ھە، سالا. ھە. يېتەمدۇ؟ سالا يەنە ئازراق سالا. ھە. بولدىمۇ؟ بولۇپ قالدى. تازا ئۆرۈپ باقاي، مەن كۆرۈپ باقاي. بۇنى ئۆرمەك تەسكە بۇنىڭدا. مەن ئۆرۈپ بېرەي، قاراڭ، ھە. ھە. سولغا ئىككىنى تارتىمىز. ھە. قاراڭ، ھە. ھە. مېنى كۆرگەندە دادا. ھە. قازانلار ئوينايدۇ. قىزىلدىمۇ؟ ھەممىنى سالامدۇق؟ ھە، ئاچچىق ساۋاتما. ھە. ئۆرۈپ بېرەيمۇ؟ ھە. ئۆرۈپ بېرەيمۇ؟ ئۆرۈپ بېرە. بوزەك قىلىۋاتىدۇ، ھە، ئەمما دوجالا، ھە؟ شۇ پاتماي قازانغا. قازان بىلەن. مانا. بۇنىڭ تېتىتقۇلاردىن نېمە بېرىمىز دادا؟ تۇز بېرىمىز بۇنىڭغا. بۇنىڭ جىققىتاڭ بىر نېمىلەر كەتمەيدۇ. تۇز سالساڭ بولدى. تۇزنى بېرىمىز، ئۇكا. ئۇكا، مانا شۇ تاش تۇزنى ئەكىلە، يەرلىك تاشتىن. تاش تۇز ئىشلىتەمسىز ياكى ئانداق؟ ھە، مانا شۇ تاش تۇز، يەرلىك تۇز ئىشلىتىلى. يېتەمدۇ دادا؟ يېتىدۇ. بولدى. پەمىدۇر قىيام بەرمەمدۇق؟ ئەمدى شۇ پەمىدۇر قىيامدىن بىر قوشۇققا قوشۇقنى ئەكىلە. دادامزە مۇشۇ تاماقنى ياخشى ئېتىدۇ، لېكىن مۇشۇ ماۋۇ ۋاقىت بىر مۇھەببەت تاپالمايۋاتىدۇ. تاماق ئۇستا بولغان بىلەن. بىر قوشۇق ئېتەمدۇ؟ ھە، بىر ئىككى قوشۇق سالساڭ بولدى. بىر قوشۇق سالا. بىر قوشۇقمۇ؟ ھە، چوڭ، ھە، چوڭراق قوشۇق بىر قوشۇق، ھە، بولدى. يېتەمدۇ؟ يېتىدۇ، بولدى. ھە. دادام 60 نەچچە ياش كەلدى. دادامغا مۇشۇ خوتۇن ئىزدەيمىز، ھە، دوستلار، ھە. 50نىڭ ئۈستى، 60نىڭ تۆۋەن. ئائىلىلىك بولايچۇ دەيدىغان دوستلار بولسا، ئىنكاسلارنى گەپ قىلساڭلار بولىدۇ جۇمۇ. چاقچاق ئەمەس جۇمۇ دوستلار. توي قىلىشنى ئويلاشقان دوستلار بولسا، ئىنكاسلارنى رەسىملەرنى يوللاپ قويۇڭلار. ئاقىرىڭلارمۇ دادام قىزدۇرۇپ كەتتى. خىجىلچان. دادام مانا يۈز قېلىن تارتىنچاق. مۇش 60 ياشتىن تۆۋەن، 50 ياشتىن يۇقىرى ئاپاشلار بولسا ئۆزۈمدە ئاپا قىلىۋالاي، دادام بىلەن جۈپلەپ باقىمەن، ھە. ئۇنداقسا ئىنكاسلارنى كۆرۈشتۇق. سۇ قۇيامدۇق؟ ھە. سۇدىن نەچچىلىك قۇيىمىز دادا؟ نېمە بولغاندەك شۇ؟ كۆككىدەكمۇ؟ ھە، بەك جىق بولۇپ كەتسىمۇ بولمايدۇ. بولدىمۇ؟ ھە، بىراز بولۇپ قالدى ئەمدى. بولدىمۇ؟ ھە. بولدى، ھە؟ ھە، بەك جىق بولۇپ كەتسىمۇ ئۇندانمايدۇ. تۇۋاقنى ياپامدۇق دادا؟ تۇۋاقنى تۇۋاقنى ياپىمىز. ياپايلا، بىردەم ھە. قاينىۋالسۇن، ھە. دىققەت قىلىدىغان ئىشلار بىز دەۋەتمەيمىز دادا. ھە، دىققەت قىلىدىغان ئىشلار شۇ بۇ. ھېچ قايسى بىر دىققەت قىلىدىغان ئىش يوق، ئۇنداق دىققەت قىلىپ كۆرسىلا بولدى بۇنى. ھە، مۇشۇمۇ؟ ھە، ئالامەت چۆپمۇ ئۇ؟ ئاي، ماڭا، مەن يۇغارغان بولسام تېخى. بىز شۇلار بىلەن بىر تاماق قىلىپ بولمايدۇ. چۆپنى تەييار چۆپنى سالاي دېسەم يۇغۇرۇم دەپ تۇرۇۋالدى. مانداق چىقىراتتىم مەن يۇغار، يۇغار دېگەن بولسام. ھە. توقنى ئىچىپ باقامدۇق دادا، قايناپ كەتتى. ھە، بولدى، ئىچىپ باقىن، ھە. ھازىر ئاچاي دېسەم. ۋاو. قارماققىلا ئوخشىغان چىراي جۇمۇ ماۋۇ. كېتىپ باقاملا؟ كېتىپ باقاي. ھە. كەپتىمۇ؟ ئازراق، ئازراق ساۋاتاش كېتەم. سەل كەممۇ؟ مېنىڭچە بولۇپ قالامىكى؟ سېيىتەمدۇق يا؟ بۇ قاپتا بىزگە بىر بۇ قاپتىمۇ؟ بولدى. چۆپنىڭ تۇزى بار ئەمەسمۇ؟ ھە. قولۇم ناھايىتى ئۆلچەملىك ئىكەن مېنىڭ، ھە. ئالدىم. سالدىم. ھە، ئەمدى چۆپ چۆپ سالايمۇ دادا؟ چۆپ سالاي. ئوتتۇرىغا سالامدىم، يېقىنغا سالما. چېتىدە چۆگۈلتۈپ سالمىداق. ھە، بەك چەتكە چىقىرىۋاتماي. بەك ئوتتا دوپلىشىپ قالمىسۇن. سۇ چۆپنىڭ تۆپىسىگە چىقىپ كەتمىسە، ھە. ئانداق پىشىدۇ بۇ تاماق. پىشمىش بولۇپ قالمايدۇ. ھە، مۇنداق دېمەكچىمۇ؟ ھە، مۇنداق دېمەكچى. ئوتنى بوشىتىپ يە. ئوتنى ئەڭ تۆۋىنىگە ئېلىپ قوي. ھە، ئالدىرماي بىر 25 مىنۇتلا تۇرسىلا ئۇنداق پىشىدۇ. مانا سۇ قويۇۋېتىلە دادا. نەگە؟ ياق، سۇ قويمايمىز ئۇندا. بولامدا؟ بولدى. نېچە دېيمەن؟ چۆدى. ھە، چۆپنى سالدۇق، تۇۋاقنى ياپتۇق. 25 مىنۇت دۈملىسەك، قانداق ئوتتا دادا؟ بوش ئوتتا. ھە، بوش ئوتتا 25 مىنۇتتا. ئالدىرماي پىشىدۇ بۇ. ئىنچىك دېمىسىڭىز، Tuqqanlar ekran oldidagi tuqqanlar cho'ng 30-25 minut dumlayin deb ketkazib turgan ish qiladi. Bu shu 25 minutda. Da soat qarab qo'ydik. Pishdimi dada? Pishdi, pishdi. 25 minut to'shibdi. Ha. Ish boqaymi? Acha, acha hamda. Yo'q. Ha, buni o'xshaganda qildi buni. Aralashtiraymi? Ha, aralashtirar. Ha, mana. Hozir dumlama g'o'rda pishadigan tomoq. Uchun g'o'rda pishib, aralashtiriblar. O'xshagan chiroylimi macho'p. Vau, o'xshagan chiroylimi? Saylan ustiga olamiz-ku dada. Ha, balla, buni aralashtirib olsang, bak undan chiqadi bu tomoq degan. Shunday yeyishlik. Ha, o'xshabdim bolalarim bu tomoq. Deb bo'lsam, men yeyman.